Titanic. Alors, l'hôtel Titanic, c'est la Khamloun. C'est à l'occasion de la journée nationale de l'artiste. On a pensé à vous organiser cette journée mémorable. Idrissna, Tazoré, donc Tazoré, Idrissna. Donc, on va dire تبقى عندكم دراري سيسا درزق الوطن ستوما الحوت ديال النيوان اكن يقارن وتزيك تمرير فساد ويتفرو دونك فوالا تنبرت وليدك النيوان خمنا خاونوان j'espère que vous avez passé de bons moments avec nous avec l'extension Titanic. Je vous souhaite une joyeuse fête et aussi joyeuse fête للعيد دونك العيد وانت مقاس كنت فانا ستومر التلويث الوطاس تزبر فيكون تواشو ليون دونك فوالا كنت عطيك على تصفينا ولا تسوي غير بس النور ديال السينما لا ديك اواليس اشيخ نور ديال دافنير فوالا تربية نور كملت إيوانا وانا مقبل كل شيء مقبل ديالي غادي ندير دبار وكناكي عاوزن ولا تنسى دياس كنازور كملت ايوي شوفي هذاك كملت l'établissement Titanic أدينا Titanic is the best كملت نوم حاجة كون وين في ديالنا التموالية رسالناو ينظرا سمية كالماغي هذه السنة ندي ربي دي الشن هذه السنة والشن الماتشور مساكن ميقال الطاسية والمزرارة كون وين هذه سمية كرن هذه كان تيكت لهم هذه السنة ربي دي الشن وين أكيد السنة دي الشن الماتشور أخطأ les autorités والله ما حصلكم باللي إلا وساكين أغناو ونصور أسوأ ساكين ما فرمير nous en féliciter. De blague يعني لو إصلاحات الملكي خاطر الساكين صبروا ديوالكن أخسمل أنا قصر شحال يوم لا هكا ديال ناعك التليفون أدخل الخدمان قلافني جملة تخدم ماشي محمد ضفيرك تنمي في كتاب قرأت يقولي فرحي من المدادة وكيف دوكالنا شحال يوم لا نويدو من هذا الرجيم على يوم الزراعة صافي بليزير تنمي في كيكوش de nous avoir rencontré des amis. Il y en a beaucoup, des américains du Facebook et de temps en temps. Là, c'est une très bonne occasion. Et je suis content que ce ne soit pas le 8 juin. On a le 11 juin, le 12 juin. Et c'est la fête des artistes. La fête des artistes, la journée des artistes, on n'a pas besoin d'une journée, on a besoin d'une fête. Et vous êtes arrivé à le faire تنميتك ويعطيكم الصحة الكل. Ils sont, grâce à la famille Bercy, derrière le tête, le propriétaire de l'établissement, c'est quelqu'un qui encourage à chaque fois les artistes. Donc,